لوگر صاحب رخ کاری کس بنگا سانت و سافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے لوگر صاحب رخ کاری کس بنگا سانت و سافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان درمان دے درمان دے درمان او دخو اخلاقو نامونا دا پر منکرات وسافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے درمان درمان دے درمان درمان دے درمان قاری عبدال ستار موزان دے قاری عبدال ستار موزان دے قاری عبدال ستار موزان دے ورتا بلکم تو بیتنا قرمان دے وسافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے دخو اخلاقو نامونا دا پر منکرات وسافر کچمو دزر درمان دے گر ساحا لوگر صاحب رخ کاری کس بنگا سانت وسافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے دا امارات اتل غزان دی دا امارات اتل غزان دی غزان غزان دی غزان او کا غزان دی غزان هر یو عسکری سر غوختن کد قرآن دا وسافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے درمان دے درمان دے لوگر صاحب رخ کاری کس بنگا سانت وسافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے درمان دے درمان درمان دے درمان ستای میزا پخپل شیرو پخپل شیرون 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 یا ما روحانی پخپل شرکڑا بیان دا وسافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے ما روحانی پخپل شرکڑا بیان دا وسافر کچمو دزر درمان دے سافر کچمو دزر درمان دے لوگر صحاو وی لوگر صاحب رخ کاری کس بنگا سانت وسافر کچمو دزر درمان دے سافر کچمو
د زړه درمان دی